كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله ولو آمن أهل الكتاب لكان خيرا لهم منهم المؤمنون وأكثرهم الفاسقون. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، دعوتك كينيا كبجمو. السلام عليكم ورحمة الله وبركاته. كن كتا أفريسا وسائل الثبات على دين الله وان دي ربي رتي جنم داب كان راها سوينا كن كتا أفريسا داتين وجترا وايما يرو دبرها سوينا كيست قرآن ربي أكدين رتي جنم داب رب سبحانه وتعالى كذلك لنثبت به فؤادك ورتلناه ترتيلا أكت قرآن كنان قومتي قد أني تدين رتي ججبي سوراف ثبات سيكن نوراف قسجم سوراف أدب بافني قرآن كان سر ربوفني جي النبي كنيا صلى الله عليه وسلم كانوا متفوفنا ما تمدري مكان أول قبته. لماذا كان القرآن مصدرا للتثبيت؟ مالف قرآن نكون هندي برقا وان دين رتي جنم دابوته وان جولال لأنه يزرع الإيمان ويزكي النفس بالصلة بالله. إيمانك قمنا ما كيستي أومش قرآن قلبي نماتي في قبرتشاتي في تربيت ولتفت قلبي نماتي كل ليسا هريرو قبرتشا في ربي جدو جرتو تولش قرآن ربي. لأن تلك الآيات تتنزل بردا وسلاما على قلب المؤمن فلا تعصف به رياح الفتنة ويطمئن قلبه بذكر الله. آية قرآن نكون كتاب ربي قدامكم قلبي مؤمن الرتي نجايا بوفتي قلبي مؤمن الرتي قبنا بوفتي قلبي أني إنما ربي تأمني قلين سجلنا كبلا ككفري كشكي كنفاقا أتشي نندم بردا وسلاما على قلب المؤمن. آية ربي قرآن ربي قبنا في نجايا بوس قلبي مؤمن الرتي فلا تعصف به رياح الفتنة قلين سفتنة أتشي سنندمت قد أبت دين سرت چين قلين سجلنا حساسين كافرا حساسين کرتے جنی بلا کلان اچھی اچھی سان اندیم تو یچ ويطمئن الذكر ارغت قلبه قلب نساء بذكر الله ذكر ربي تقدا بتایا قران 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 ترك مردا. لأن القرآن يزود المسلم بالتصورات والقيم الصحيحة التي يستطيع من خلالها أن يقوم الأوضاع من حوله وكذا الموازين التي تهيئ له الحكم على الأمور فلا يضطرب حكمه. قرآنكم مدالين أمري هند إسام مدالت غاري في همتو الدسيباس سرا وفي جلتا الدسي غرغر سي إبسا تصورات إلالcha هبنو سرويتو تاتي قرآن كان راركتا haala cinaa kee jiru si bira jiru waan addunyaan teetti jirtu waan yeroon teetti jirtu waan ilmi namaa itti jiru tun gaarii tun hamtu jettee adda baafachuu qur'aana rabbii qofaan dandeessaaya. Miizaana sii taha gaarii fi hamtuu sharrii fi khayrii badduu fi fokkattuu fi gaarii qur'aana rabbiitiin laaltee gingilchitee adda baafachuu dandeessaaya. Hin dhamaatu qur'aana harkaa qabaachaa hin dhamaatu waa wallaaltu doomaan taatu achi achitti hin kuftu jechuudha. ولا تتناقض أقواله باختلاف الأحداث والأشخاص ونفيت يودفت نمون يكون جرجرمي يكون يودفت وغلتين أداداتون دفتتون يودبرت إجنون تي تقوما إجنون تي قرآن ربي تي إجنون تي ميزان قرآن ربي تي انتهي. كتاب الله تعالى أنه يرد على الشبهات التي يثيرها أعداء الإسلام من الكفار والمنافقين كالأمثلة الحية التي عاشها الصدر الأول. قرآن ربي شبهة سر ديبس حساسي كافرة سر ديبس حساسي منافقة سر ديبس وان سجلسو داف ست ديمو وان قبتني نمر ديبسو. Qur'aana Rabbii malee hin jiru jechuudha. Dawaan Qur'aana Rabbii malee hin jiru. Yeroo kaafirri duule keessatti, yeroo munaafiqni duule keessatti, yeroo humniti sharriidhaa muslima irratti duulte keessatti. وهذه نماذج فكي أدى لالو دندن قرآن كيسا أكت قرآن شر دهي نمر ديبس. ما هو أثر قول الله عز وجل ما ودعك ربك وما قلى على نفس رسول الله صلى الله عليه وسلم لما قال المشركون ودع محمد. انظر صحيح مسلم بشرح النووي. هقو مشركني والجاي نبي محمد كان ربين إساء إسا جبه إسا ديسه وحي إساء تسير راقبته خلاص درتي أفك على چقو سنجان ربين سبحانه وتعالى آية قبنيستو اتقبوسه ما ودعك ربك وما قلى. ربين كي واسسن ديفنه سيسن دربنه سيسن الرانفنه هقو جو ونن نبي كينيا أكم توقت لا لدبي قبنان قوتمتت gammachuu raahaa tumsa nasrii addaa harkatte jechuudha. Kaafirri warri inni Muhammad darbamee dhiifame jedhu sun baxa tahee kufeet lafatti darbamee hujjaa takkallee dhabee miilli jalaa dhawamee lafa dha'e jechuudha. Qur'aanni akkanatti shubahaa namarraa deebisa jechuudha. Jecha adawwiidhaa namarraa deebisaa itti kenna jechuudha. Duula hasaasii adawwiidhaa namarraa gartee dhayee facaasa jechuudha. Aathara Qur'aanaa namaazija haasawaa jirru itti fufnaa sagantaan keenya itti fufaa hin fagaatinaa warra Qur'aanaan gajjabaate Rabbi nu haa godhu. اللهم يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك. هذا والله أعلم، وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، والسلام عليكم ورحمة الله وبركاته.